اگر آپ چینل پر پہلی مرتبہ آئے ہیں تو چینل کو ضرور سبسکرائب کر لیں اور بیل آئیکن پریس کر دیں تاکہ ہر نئی آنے والی ویڈیو آپ کو ملتی رہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ النوع الخامس حروف تنصب الفعل المضارع وهي 4 أحرف أن ولن وكي وإذن۔ فأن للاستقبال إن دخلت على الماضي، وإن دخلت على الماضي نحو أسلمت أن أدخل الجنة وأن دخلت الجنة۔ وتسمى هذه مصدرية ولن لتأكيد نفي المستقبل مثل لن تراني، وكي للسببية مثل أسلمت كي أدخل الجنة، فإن الإسلام سبب لدخول الجنة، وإذن للجواب والجزاء مثل إذن تدخل الجنة في جواب من قال أسلمت۔